بسم الله الرحمٰن الرحيم سر ڪلياڻ داستان ٽيون. هن داستان ۾ به مجاز ۽ حقيقت جا راز ڏيکاريل آهن. اٿياري اٿي ويا، منجهان مون آزار، حبيب هڻي ويا، پيڙا جي پچار، طبيبن تنوار، هڏ نه وڻي هاڻي مون. عاشق ٻڌائي ٿو ته اٿياري اٿي ويا، منجهان مون آزار، محبوب آيا، پاڻ منهنجا ستل سور جاڳائي ويا. حبيب هڻي ويا پيڙا جي پچار، محبوب پاڻ درد جي درد مون کي ڏئي ويا، هاڻ مون وٽ اها ئي پچار آهي. طبيبن تنوار، هڏ نه وڻي هاڻ مون. ڊاڪٽرن جي ڳالهه مون کي هرگز وڻي ئي نه ٿي. هڏ نه وڻي هاڻ مون، ويڄن جي وصال، هن منهنجي حال، حبيب ئي هادي ٿيو. هڏ نه وڻي هاڻ مون، ويڄن جي وصال، مون کي ويڄن جي ڊاڪٽرن جي ملاقات علاج لاء مون کي هرگز وڻي ئي ڪانه ٿي. هن منهنجي حال حبيب ئي هادي ٿيو. هن منهنجي حالت ۾ منهنجو حبيب منهنجو محبوب ئي رهنمائي ڪندڙ حڪيم آهي. حبيب ئي هادي ٿيو، رهنما راحت، پيڙا نيائون پاڻ سين، لاهي ڏيئي لت، سپيريان صحت، ڏنيم منجهان ڏکندي. حبيب ئي هادي ٿيو، منهنجو محبوب ئي رهنما ٿيو، رهنما راحت، جنهن منهنجي تندرستيء ۾ رهنمائي ڪري ٿو جيڪو پيڙا نيائون پاڻ سين، درد پاڻ سان کڻي ويا، لاهي ڏيئي لت، ٿڏو هڻي ختم ڪري ڇڏيائون يا لاهي ڏيئي لت ته اهو به هڪڙو اصطلاح استعمال ٿيندو آهي ته جيڪڏهن ڪا ڀري ٻڌبي آهي ته ان کي وري لت جو زور ڏبو آهي. سپيريان صحت ڏنيم منجهان ڏکندي. محبوبن مون کي هن تڪليف مان صحت ڏني آهي. اور ڏکندو او ٿئي، هادي جنهن حبيب، تر تفاوت نه ڪري، تنهن کي ڪو طبيب، رهنما رقيب، ساٿر آهي سپرين. اور ڏکندو او ٿئي، اها تڪليف يا ان جي تڪليف جو ذائقو اور آهي، هادي جنهن حبيب، جنهن جو محبوب پاڻ هادي هجي، حڪيم هجي. تر تفاوت نه ڪري، تنهن کي ڪو طبيب، انهي تڪليف کي طبيب، ڊاڪٽر، تر جيترو به فرق نه ٿو ڪري سگهي. رهنما رقيب، منهنجو محبوب، منهنجي هن درد جو حڪيم آهي، ساٿر آهي سپرين. اهو هن جو ساٿر، ساٿر جو استعمال ٿيندو آهي پنيء لاء، جي زخم ٿيندا آهن ته پوء انهن کي پني رکندا آهن ته ان کي ساٿر چئبو آهي ته هو چئي ٿو ته منهنجو محبوب جيڪو آهي سو منهنجو درد جو حڪيم به آهي، نگهبان به آهي ۽ پني به آهي. ساٿر سي ته سپرين، آهي نه آزار، مجلس وير مٺو ٿئي، ڪوٺيندي قهار. خنجر تنهين خوب هڻي، جنهن سين ٿئي يار، ساجن رب ستار، سوجهي رڳون ساهه جون. ساٿر صحت سپرين، منهنجي صحت جي پني محبوب آهي، آهي نه آزار، هو تڪليف ڏيندڙ ناهي. مجلس وير مٺو ٿئي، ڪچهريء ۾ ڏاڍو مٺو آهي. ڪوٺيندي قهار، ڪڏهن ڪڏهن سڏي ٿو ته جهڙو ڪاوڙ مان ٿو سڏي. معنيٰ مٺو ٿيڻ ۽ ڪاوڙ ڪرڻ اها محبوب جي ادا آهي. خجر، خنجر تنهن خوب هڻي، جنهن سين ٿئي يار، جنهن سان ياري ٿو رکي، تنهن کي تڪليف خوب ٿو ڏئي. ساجن رب ستار، سوجهي رڳون ساهه جون، منهنجو رب منهنجو ستار، منهنجو سڄڻ آهي، ساجن آهي، سوجهي رڳون ساهه جون، هو منهنجي ساهه جون رڳون يا نبضون جيڪي آهن سي جانچي ٿو ۽ پنهنجي ذڪر جي لاء. رڳون ٿيون رباب، وڄن ويل سڀ ڪنهن، لڇن ڪڇن نه ٻيو، جانبريء جواب، سو سڌيندم سپرين، ڪيس جنهن ڪباب، سو ئي عين عذاب، سو ئي راحت روح جي. رڳون ٿيون رباب، هاڻ منهنجون رڳون، منهنجون نبضون جيڪي آهن سي تنبورو ٿي پيون آهن، وڄن ويل سڀ ڪنهن، هر وقت اهو ذڪر پيون ڪن محبوب جو. لڇن ڪڇن نه ٻيو، جانبريء جواب، هنن کي عشق جي درد ۾ ڦٿڪن پيون، لڇن پيون، پر ڪڇن نه ٿيون، خاموش آهن. جانبريء جواب، سواء محبوب جي سوال جواب جي ٻيو هنن وٽ ڪا ڳالهه ڪانهي. سو سڌيندم سپرين، اهو ئي محبوب مون کي سڌيندو، درست ڪندو. سڌڻ معنيٰ عضوا، سنڌ، انهن کي ٺيڪ ڪرڻ. ڪيس جنهن ڪباب، جنهن مون کي قيمون ڪري ڇڏيو يا وڍي ڪٽي ڇڏيو هو، سو ئي عين عذاب، سو ئي نسورو درد آهي، سو ئي راحت روح جي، سو ئي منهنجي روح جو جي راحت آهي يعني دل جو ٺار آهي. سو ئي راهه رد ڪري، سو ئي رهنما، وتعز من تشاء وتذل من تشاء. سو ئي راهه رد ڪري، اهو ئي آهي جيڪو گمراهه ڪري ٿو، سو ئي رهنما، سو ئي رهبري ڪري ٿو. وتعز من تشاء وتذل من تشاء هي قرآن شريف جي آيت آهي، اي الله سائين تون جنهن کي چاهين عزت بخشين، جنهن کي چاهين ذليل ٿو ڪرين. عشق جي اسباب کي پر ۾ پڇيائون، دارون هن درد جو ڏاڍو ڏسيائون، آخر والعصر جو ايء هي اتاهون، تنهان پوء آئون سڪان ٿي سلام کي. عشق جي اسباب کي پر ۾ پڇيائون، محبوبن پنهنجي پر ۾ عشق جي ڪارڻ کي يا درد کي معلوم ڪيو، دارون هن درد جو ڏاڍو ڏسيائون. انهي عشق جي درد جو علاج هنن ڏاڍو مون کي سٺو ڏسيو. آخر والعصر جو ائين ئي اتاهون، سورة العصر جو آخري اکر وتواصوا بالحق وتواصوا بالصبر يعني صبر جو ائين ئي اتاهون، اهو ئي مون کي هنن علاج ٻڌايو. تنهان پوء آئون سڪان ٿي سلام کي. ان کان پوء آئون صبر ۾ آهيان، انتظار ۾ آهيان ته جيئن محبوب پنهنجا قدم ڀري مون وٽ اچي. سڪين ڪوهه سلام کي، ڪرين ڪوهه نه سلام، ٻيا در تن حرام، اي در جني ديکيو. ته شاهه صاحب ٿو چئي ته سڪين ڪوهه سلام کي، سلام دعا جي لاء تون ويٺو انتظار ڪرين ته محبوب تو وٽ اچي، ڪرين ڪوهه نه سلام، ڇو نه ٿو تون پاڻ وڃو ان کي سلام ڪري اچين. ٻيا در تن حرام، اهو در جني ديکيو، جن اها اها شيء سمجهي ته انهن جي لاء ٻيا در ناروا آهن، اهو در جني ديکيو. يعني جنهن انهيء ڳالهه کي سمجهيو. هاڻي ائين به آهي ته اسان انتظار ڪندا آهيون ته ٻيو اسان کي سلام ڪري پر شاهه صاحب چيو ته تون ڇو ٿو انتظار ڪرين تون پاڻ ئي ان کي سلام ڪر دعا آهي تون هن کي سلام ڪندين ته هو موٽ ۾ توکي سلام ڪندو هو توکي دعا ڏيندو اها ڳري جنهن کي هٿ اچي وڃي ته اهو ان شيء کي معنيٰ ٻيو در هن کي جي لاء حرام آهي سمجهو مٺا يا مٺو گهڻو ڪڙو ناهي ڪلام سڪو تو ئي سلام پريان سندي پار جو. مٺا يا مٺو گهڻو محبوبن جي طرفان جيڪي به گفتگو آهي جيڪو سخن آهي ڪڙو ناهي ڪلام اهو ڪڙو ناهي پر اهو مٺين شين کان به مٺو آهي. سڪو تو ئي سلام هنن جي خاموشيء ۾ به سلامتيء جي دعا آهي پريان سندي پار جو. پريان سندي پار جي، مڙيئي مٺائي، ڪانهي ڪڙائي، چکين جي چيت ڪري. پريان سندي پار جي، مڙيئي مٺائي، محبوبن وٽان جيڪي توکي ملي، تڪليف ملي يا يا توسان ڪي آساني ملي، ان ۾ تنهنجي لاء مٺائي آهي، ان ۾ تنهنجي ڀلائي آهي، ڪانهي ڪڙائي، چکين جي چيت ڪري، جي ان کي تون ڌيان سان چکين، ان کي محسوس ڪرين ته ان ۾ ڪا به خرابي ڪانهي يا ڪا مدائي ڪانهي. ڄاڻي ٻجهي جن، توسين سور سڃ ڪي، تون ڪيئن سنديون تن، پر اسين پچارون ڪرين. ڄاڻي ٻجهي جن، توسين سور سڃ ڪي، جن ڄاڻي ٻجهي، سوچي سمجهي، توکي چونڊي، توسان سور لڳايو. تون ڪيئن سنديون تن، پر اسين پچارون ڪرين، تون انهن جون ڪيئن وري ٻين سان شڪايتون پيو ڪرين. هي ائين آهي ته تڪليف ۾ ماڻهو الله پاڪ کي ياد ڪندو آهي ته معنيٰ الله پاڪ جنهن کي چاهيندو آهي ان کي پنهنجي تڪليف ڏيندو آهي ان کي درد ڏيندو آهي جيئن هو مون کي ياد ڪري معنيٰ ان ۾ ان کي موقعو ٿو ملي قربانيء لاء به الله پاڪ چونڊيندو آهي بندي کي تو جني جي تحت تن پڻ آهي تنهنجي فاذڪروني اذڪرڪم اي پروڙج بات، هٿ ڪاتي ڳڻ وات، پڇڻ پر پرين جي. تو جني جي تات، توکي جن جي يادگيري آهي، تن پڻ آهي تنهنجي، انهن کي به تنهنجي يادگيري آهي. دليل ۾ چئي ٿو، فاذڪروني اذڪرڪم، هي قرآن شريف جي آيت آهي، جنهن جي معنيٰ آهي ته اي بندا تون مون کي ياد ڪر ته آئون توکي ياد ڪريان. اي پروڙج بات، اها ڳالهه سمجهه. هٿ ڪاتي، ڳڻ وات. پڇڻ پر پرين جي. محبوبن جو هڪڙو پيار ڪرڻ جو هڪڙو طريقو آهي، انهي ۾ ائين هوندو آهي ته بظاهر سخت مزاج پر ڳالهائڻ ۾ وري شيرين زبان. حبيبن هيڪار، منجهان مهر سڏ ڪيو، سو مون سڀ ڄمار، اورڻ اهو ئي ٿيو. چئي ٿو حبيبن هيڪار، منجهان مهر سڏ ڪيو، محبوبن هڪڙو دفعو مون کي مهرباني ڪري سڏ ڪيو يا مون سان ڳالهايو، سو مون سڀ ڄمار، اورڻ اهو ئي ٿيو. اهو ئي سڄي عمر مون کي اهو ئي ياد ڪرڻ آهي، اهو ئي مون وٽ ذڪر آهي. پاٻوهي هيڪار، مون کي پڇيو سڄڻي، الست بربڪم، چيائون جنهن وار، سندي سور ڪنار، تن تڏان ڪون نه لهي. پاٻوهي هيڪار، مون کي پڇيو سڄڻي، محبوبن هڪڙو دفعو مرڪي مون سان گفتگو ڪئي. الست بربڪم، چيائون جنهن وار، الست بربڪم، يعني اهو جڏهن ارواحن کي الله پاڪ پيدا ڪيو ته انهن کان اهو جيڪو واعدو ورتو هئس ته الست بربڪم ڇا نه آئون آهيان اوهان جو رب؟ ته ارواحن اهو ئي چيو ته بيشڪ تون اسان جو رب آهين، قالوا بليٰ، ته اهو جيڪو اقرار جيڪو ڪيو اٿم انهيء جي ڳالهه ٿو ڪري ته سندي سور ڪنار تن تنها ڪون نه لهي ته اهو اقرار جيڪو آهي ان کي پورو ڪري سگهان نه ڪري سگهان ڇا ٿيندو اهو جيڪو اهو سور اهو درد جيڪو آهي منهنجي تن ۾ ائين چنبڙيو پيو آهي جيئن ماڻهو ڪنار ۾ ٽنگيو پيو هجي ڪنار اها هوندي آهي جنهن تي گوشت ٽنگيندا آهن پاٻوهيو پڇن ڪٿي هٿ حبيب جو نيزي هيٺان نينهن جي پاسي پاڻ نه ڪن. عاشق اجل سامهان اوچي ڳاٽ اچن، ڪسڻ قرب جن مرڻ تن مشاهدو. پاٻوهيو پڇن، مشڪيو پڇن پيا، ڪٿي هٿ حبيب جو ته محبوبن جو هٿ ڪٿي آهي. نيزي هيٺان نينهن جي پاسي پاڻ نه ڪن، هي نينهن جي نيزي جي هيٺان پاڻ انهي کان پري ٿين، ائين ڪونه ٿا ڪن. عاشق اجل سامهون اوچي ڳاٽ اچن، هي عاشق انهي کي سامهون فخر سان پيا وڃن. ڪسڻ قرب جن، جن جو جو ڪسڻ ۾ هنن کي قربت ٿي ملي، يعني جيڪو شهيد ٿيڻ ۾ قربت آهي يا پاڻ فنا ڪرڻ ۾ وصال آهي، مرڻ تن مشاهدو، انهي ۾ مرڻ ۾ انهن کي وصال نصيب ٿئي ٿو. ڪوٺي ڪوهي سپرين، ڪوٺي ڪوهڻ ساڻ، نيزي هيٺان نينهن جي، پاسي ڪرم پاڻ، ڄل وڃائي ڄاڻ، عاشق اجل سامهون. ڪوٺي ڪوهي سپرين، اهو محبوب جو ڪم آهي، سڏڻ، وري ان کي ڪوهڻ، ڪوٺي ڪوهڻ ساڻ، اهو جيڪو ان جو ڪوهڻ آهي، اهو وصال بخشڻ جي برابر آهي. نيزي هيٺان نينهن جي، پاسي ڪرم پاڻ، ته شاهه صاحب صلاح ٿو ڏئي ته اهو عشق جو جيڪو نيزو آهي، انهيء جي هيٺان پنهنجو پاڻ کي پاسي نه ڪر، معنيٰ انهيء کي سامهون وڃ، اهو قبول ڪر، ڄل وڃائي ڄاڻ، عاشق اجل سامهون، اي عاشق توکي گهرجي ته انهيء موت جي سامهون تون اڀو هل ۽ وڃائي ڄاڻ، پنهنجو ڄاڻ، پنهنجي هوش، عقل، خودي انهن کي ڇڏي ڪوٺڻ قريبن جو عين تڙڻ آهه، ايء الٽي ڳالهڙي، سک ورندي ساهه، آسر هڏ ملاهه، ڇنڻ ڳنڍڻ ان جو. ڪوٺڻ قريبن جو عين تڙڻ آهه، محبوب ڪوٺين پيا ائين جهڙو ڪر ته هي ته تڙين پيا. ايء الٽي ڳالهڙي، سک ورندي ساهه، اها ڳالهه الٽي آهي، پر توکي گهرجي ته ان کي هڪدم سمجهي وڃ. ائين سمجهه جيئن ساهه اندر وڃي ٿو وري ساهه ٻاهر اچي ٿو معنيٰ ورندي ساهه. توکي اهو فيصلو هڪدم ڪرڻو آهي. آسر هڏ م لاهه، ڇنڻ ڳنڍڻ ان جو. انهي مان آسرو محبوبن مان ڪڏهن به نه لاهجي. ان جو ڇنڻ به ڳنڍڻ ئي آهي. درحقيقت اهو ڳنڍڻ ئي آهي انهن جو. ڪوهي سو ڪر لهي، ڪوٺي سو ڪوهي، سو ئي مون موهي، سو ئي راحت روح جي. ڪوهي سو ڪر لهي، معنيٰ هن جو ڪوهڻ جيڪو آهي سو گويا هن جي سار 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 سنڀال لهڻ آهي. ڪوٺي سو ڪوهي، اهو ڪوٺي ٿو، ڪوهي ٿو، اهو پيار ٿو ڪري. سو ئي مون موهي، اهو ئي مون کي عذاب ٿو ڏئي، سو ئي راحت روح جي، اهو ئي منهنجي روح جي راحت آهي، اکين جو ٺار آهي. ڪوهن تان ڪر گهرا، ڪر لهن تان ڪوهن، سي ئي مان موهن، سي ئي راحت روح جي. ڪوهن تان ڪر گهرا، جيڪڏهن هو ڪوهن ٿا ته جهڙي هو منهنجا گهڻ گهرا آهن، اها انهن مون سان خير خواهي ڪئي. ڪر لهن تان ڪوهن، اهو هن جي ڪر لهڻ، سار سنڀال لهڻ جو طريقو ئي اهو آهي ته هو ڪوهن. سي ئي مان موهن، اهي ئي مون کي عذاب ڏين، سي ئي راحت روح جي، اهي ئي منهنجي دل جو ٺار آهن. ڪوهي سو ڪر لهي، ڪوٺي سو قريب، اها عادت سکيو هر زمان حبيب، تڇي سو طبيب، سو ئي راحت روح جي. ڪوهي سو ڪر لهي، جيڪو ڪوهي ٿو اهو ئي دراصل سار سنڀال لهي ٿو. ڪوٺي سو قريب، اهو محبوب جي ادا آهي جيڪو هو ڪوٺي ٿو. اها عادت سکيو هر زمان حبيب، اها هر زماني جو محبوب اها ئي عادت سکيو آهي، اهو ائين ئي ڪندو آهي. تڇي سو طبيب، سو ئي راحت روح جي، اهو جيڪو مون کي چٿي ٿو يعني ڇلني ٿو ڪري يا ڇيتيون ڇيتيون ٿو ڪري، سو ئي راحت روح جي، اهو ئي منهنجي روح جي راحت آهي، دل جو ٺار آهي. ڪوهن ۽ ڪوٺين ايء پر سندي سڄڻي، سوريء چاڙهيو سپرين، ڏنڀ ڏيهاڙيو ڏين، ويٺا ورهيو وٽين، آء واڍوڙيا وهائي تون. ڪوهن ۽ ڪوٺين سڏين پيا ۽ مارين پيا، ڪوهن پيا، ايء پر سندي سڄڻي، اها محبوبن جي پر آيو دستور آهي. سوريء چاڙهيو سپرين، ڏنڀ ڏيهاڙيو ڏين، محبوب هر روز مون کي سوريء تي چاڙهيو عذاب پيا ڏين، ويٺا ورهيو وٽين، وڇوڙي جو درد ورهائين پيا، آء واڍوڙيا وهائي تون، اي وڍيل عشق جا، تون به اچي هو ان کان وٺ خريد ڪر وائي. مينون ماهي عشق رانجهن دا، مينون ماهي اي محبوب مون کي عشق رانجهن دا، مون کي رانجهن جو عشق آهي. راتيان درد، ڏينهان در ماندي. رات منهنجي درد ۾ گذري ٿي ۽ ڏينهن پريشانيء ۾، لوڪان خبر نه ڪائي، ماڻهن کي خبر ئي ڪانهي. دارون هن درد جو آهين تون الاهي، اي الله سائين تون ئي هن درد جو علاج آهين. مون کي مرض ماريو صاحب هٿ سگهائي، مون کي عشق جي مرض ماري وڌو آهي، پر الله پاڪ وٽ منهنجي صحت آهي. وائي ٻي. عجب نين تيري، سرس نين تيري. عجب نين تيري، تنهنجون اکيون حيرت ۾ وجهندڙ آهن، سرس نين تيري، تنهنجون اکيون اعليٰ آهن. جل وچ ڪنول، جل ۾ پاڻيء ۾ ڪنول آهي، ڪنول جو گل، ڪنول وچ مڌو آ، انهي ڪنول جي وچ ۾ وري اهي ڪاريون ماڪوڙين جهڙيون هڪڙيون ٻج پيل آهن، جون چاندڪون بادل گهيري، اهي ٻج ان ۾ ائين مطلب ان ۾ گهيريل آهن جيئن چنڊ کي پنهنجو ڪڪر جيڪو آهي سو گهيرو ڪندو آهي. چڻ ڀڻ ڪليان سيڄ وڇانوان، آء پيء گهر ميري، اي محبوب تون منهنجي گهر اچ ته آئون تنهنجي لاء مکڙيون چونڊي اهي پنهنجي سيڄ تي وڇايان. والله اعلم سر ڪلياڻ پورو ٿيو.